صورت ہے، اس میں 1 رکوع اور 19 آیات ہیں. انشاءاللہ ہم اس کو آگے سے آغاز کریں گے اور بیٹی کو اس صورت کو حفظ کرانا شروع کریں گے انشاءاللہ. تو حسب صاحب معبول ضروری گزارشات آپ کی خدمت میں ہیں. عرض کرتا ہوں کہ سب سے پہلے کہ جب بھی آپ قرآن پاک یاد کرنا چاہیں، حفظ کرنا چاہیں، تو 3 چیزیں اس کے اندر انوالو ہوتی ہیں. ایک آنکھیں، کان اور زبان. جب آپ استاد گرامی سے نیا سبق پڑھیں تو اپنے کانوں کو مکمل ان کی طرف متوجہ رکھیں، اور جس طرح وہ ادائیگی کرتے ہیں، جس طرح ان کا تلفظ ہے، پوری کوشش کریں کہ اسی طرح آپ بھی ادا کریں. اور اپنی آنکھیں، اپنی نظر کو قرآن کریم کے الفاظ پیج کے اوپر رکھیں اور اس کو اپنے ذہن میں بٹھائیں. اور جب آپ خود پڑھیں تو بلند آواز سے پڑھیں. بلند آواز سے پڑھنے سے سبق جلدی یاد ہوتا ہے اور مضبوط ہوتا ہے، اور ویسے بھی تلفظ اور اعتماد بھی پیدا ہوتا ہے، تلفظ بھی صاف ہوتا ہے. اور جب آپ سبق یاد کریں تو 2 ٹائم میں یاد کریں. درمیان میں نیند آنی چاہیے. رات کو یاد کریں، پھر جب آپ سوئیں گے صبح آپ کا دماغ تر و تازہ ہوگا، پھر یاد کریں گے تو انشاءاللہ وہ سبق آپ کو بھولے گا نہیں. تو آئیے اب ہم سورۃ مطففین بیٹی سے سنتے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. جی بیٹا آپ سنائیے سورۃ المطففین مکمل. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون وَإِذَا قَالُوهُمْ أَوْ وَزَنُوهُمْ يُخْسِرُونَ أَلَا يَظُنُّ أُولَئِكَ أَنَّهُمْ مَبْعُوثُونَ لِيَوْمٍ عَظِيمٍ يَوْمَ يَقُومُ النَّاسُ لِرَبِّ الْعَالَمِينَ. كَلَّا إِنَّ كِتَابَ الْفُجَّارِ لَفِي سِجِّينٍ وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصال الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون. كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون. وفي ذلك فليتنافس المتنافسون. صاف کلیئر کریں، کلیئر پڑھیں. وفي ذلك فليتنافس المتنافسون. ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون
إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون. हाँ, ये खितामुहु मिस्क के आगे है ना, फी ज़ालिका फल्यतनाफसिल। अच्छा, इसको जबर को क्लियर किया करें, ऐसा होता है जब आप फल्यतनाफसिल महसूस होता है। चलो आइए आगे पढ़ते हैं। आज हम आगे बेटे नई सूरत का नाम है सूरतुल इंफितार मक्किया। इसमें आयात है 19 और 1 रुकू है। सूरतुल इंफितार मक्किया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पढ़िए। सूरतुल इंफितार मक्किया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इज़ा अस्समाउ फ़तरत, ये मद्दे मुत्तसिल है, नून में इख्फा है और आगे ता को आपने पुर करना है और इज़्ज़त था कि जाल को आपने नरम रखना है। इज़ा अस्समाउ फ़तरत जी। इज़ा अस्समाउ फ़तरत इज़ा अस्समाउ फ़तरत إذا السماء انفطرت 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 وإذا الكواكب انتثرت وإذا الكواكب انتثرت यहाँ पर भी नून में इख्फा है। وإذا الكواكب انتثرت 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 إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت
إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت. وإذا البحار فجرت. وإذا البحار فجرت. وإذا القبور بعثرت. وإذا القبور بعثرت. وإذا البحار فجرت. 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 وإذا وإذا البحار فجرت. وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. علمت نفس ما قدمت وأخرت. وأخرت. علمت نفس ما قدمت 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 وأخرت. सारा लुटाइए इधर समाउन फतरत से. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت. وإذا البحار فجرت. وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. माशाल्लाह इतना याद करें आज, और पीछे जो पिछली सूरतें हैं उनको भी याद करें. अच्छा, सारी सूरतुल नास से लेकर ना सूरतुल मुतफ्फिफीन तक सारी सूरतें जो हैं उनका मुराजा करें, उनको पढ़ें ताकि भूल ना जाए आपका. अच्छा, और सुनाएं भी. ठीक है, अल्लाह हाफिज. आज का हमारा सबक इख्तिताम तक पहुंचा. इंशाअल्लाह दोबारा नए सबक के साथ आपकी खिदमत में हाजिर होंगे. अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू.